غالب ءِ باروا کہ یک انچیں زمانگے ات کہ غالب ءِ کلام گار بوت۔ گڑا یک مردمے عبدالرحمن بجنوری آرا درگیت اور آئی مقدمہ لکھتے اور آئی تا لکھتے کہ ہندوستان ءَ دو الہامی کتاب آتگاں، دو الہامی کلام آتگاں، یکے وید مقدس اور یکے دیوان غالب۔ تو مبارک قاضی ءِ کلام آ ہنچائیں خبر و حال نہ، اور منی خیال ءَ آ الہامی کلام ایں۔ اور یہ باز کم بی کہ الہامی کسے کلام بیت، چیا کہ تو مبارک قاضی ءِ شخصیت ءَ بچارے اور آئی شاعری ءَ بچارے تو آئی تا باز فرق است۔ آئی مطلب ایشیں کہ ہما وقتا کہ آئی سرا الہامی ہما آورد آمد اتکا، گڑا دگہ شخصیتے بوتا، آ دگہ مبارک قاضی بوتا۔ اور یک دگہ خبرے ایشیں کہ مبارک قاضی ءِ شاعری ءِ پشتا یک مزنیں فکرے است اور شما کس ءَ آئی ذکر نہ کرتا۔ ارے واہ۔ آ فکر گلزمین ایں۔ واہ۔ آ ماتی وطن ایں۔ آ ہلمند ءَ چہ بگرے تا بندر عباس ءَ ہما مئے گلزمین ایں۔ اگاں آ گلزمین مہ بوتیں، گڑا اے پیمیں شاعری ہم نہ بوت، اے فکر ہم نہ بوت، اور اے ریڈیکل ازم ہم نہ بوت، اے انقلاب ہم نہ بوت۔ تو مبارک قاضی یعنی ہما جہد ءِ یک حصہ ایں جو 2000 سال ءَ تا تنگی جاری ایں۔ اور واجہ نسکندی مئے بزرگ مستر بوتا۔ بالکل، بالکل۔ اور آئی تعلق گوں کراچی ءَ، ظاہر ایں۔ اور انو کہ شما گو کہ آرٹس کونسل ءِ مہربانی کہ آئی یہ اجازت داتا یا آئی یہ مارا جاگہ داتا، تو آرٹس کونسل ءَ را معلوم بہ بی کہ کراچی ءَ آرٹس کونسل نہ بوتا ادا، تو اے بلوچ گلزمین بوتا۔ اے آرٹس کونسل ءِ احسان ایں۔ اور اے کراچی اسے، اے بلوچ گلزمین ءِ ہما حصہ ایں جو اچھا جتا بوتا نہ کدی۔ بالکل، بالکل۔ تو لہذا اے کہ شہر مرچی استے، ایشی مردم تئی منتوار بہ باں۔ اے تیاب تو دات، اے پورٹ تو دات، اے یک کسے عظیم شہر کہ جوڑ بو، آ ڈگار تو دات۔ اور بلوچی ترا گوشم کہ تو، تئی تعداد کم ایں، تو درآمد ئے اور ترا ادا حق حاصل نیست۔ اے دنیا ءِ کوئی اصول نہ ایں۔ تو لہذا ہما فکر کہ استے کہ مبارک قاضی ءِ، آئی پشتا کہ استے، آ بلوچ گلزمین ات۔ اور شما زانے کہ من گوں قاضی ءَ باز دیر نہ کپتگوں، بلے مارا انچو کہ بلوچ ءَ زاناں، ہر مردم آرا زان آئی شاعری وجہ۔ اور آئی شاعری ءَ یک فکر انگیز، یک جہتے ہما وقت اختیار کو، وقت کہ بلوچستان نگیگیں حالتانی تہا کپت۔ اور شما بچارے کہ بلوچ سرزمین آ اچ ہلمند ءَ، اچ نیمروز ءَ تا بندر عباس ءَ یک دردانی یک دریائے۔ آئی تہا وشی نے، آئی تہا آسراتی نے۔ ہاں، لہتے مردم ہستاں کہ آ ہمے گوشن کہ ما وزیر بہ باں، گزیر بہ باں۔ اور کسے تاریخ ءِ تہا چشیں میر جعفر اور میر صادق ہم باز ایں۔ بلے آوانی کوئی گپ نہیں۔ اور بلوچ ما ہمے گوشتا کہ بلوچ ءَ را تاریخ ءِ تہا چشیں، یعنی یک تسلسل ءَ لیڈر نہ بوتا۔ بلوچ قوم وتی لیڈر وت اِنت۔ بلوچ قوم زان کہ منا کجا روگی، آ زان کہ منی ٹارگٹ چی اِنت، منی مزل چی اِنت۔ لہتے مردم ہما کہ وترا لیڈر گوشاں، آ نیاما کائیں، پدا زگ زگے زوراں، پدا یلہ دیاں۔ منی خیال ءَ تانکہ بلوچستان ءِ گلزمین ہست، تو ہمائی وجہ مبارک قاضی شاعری ہست۔ مبارک قاضی انچو کہ مئے پیشا آ شاعر بوتگاں، آ پیمیں شاعر نہ ات۔ آ دگر پیمیں شاعر ات۔ اور انچو کہ مردماں گوشتا بھی آ ملامتی صوفی بوتا، ہر چیز بوتا، آئی تھا تضاد نہ بوتا۔ اور ما انو وتی ما سوشل میڈیا سرا داتا تنچو واجہ گو ادا کہ آ دگہ سیارہ مردمے بوتا اور آرا زمین سرا ایر کنگ بوتا کہ آ شاعری بکن اور گلزمین شاعری بکن۔ تو شما ما باز منت واراں، شما یہ مچی کو اور یہ میں ورنا نے دا لوٹائیں اور میں وقت گوستا اور ما ہمیں گوشتا جنا کہ یہ عمرہ کوئی مارا ہم شرف مندی مرگ کے برسی تو میں واسطہ باز شر ہے۔ یہ دیم ءِ فیوچر یہ ورنا ہے نہیں۔ اور منا یقین ہے کہ آ دیما رواں۔ باز منت وار۔ History maker Balochi.